در این درس مدل‌ها رو کار میکنیم. مدل‌های تریگونومتری از سوال 4 سر میکنیم. بیاین قیاس کنیم. در اینجا چی هست؟ ریشه مدلی که 2 کوسینوس 2x برابره هنگامی که x بین 0 و p بودن رو ببین. یعنی کنجش ما بین 0 و 180 باید باشد. در اینجا بسیار طرفی که بسیار کس خطا میکند و خیلی هم دشوار ممکن نماید این وقتی که کنج رو عوض میکنیم 2x. اگر به 2x میبود فقط x میبود آسان تر میبود. وقتی که 2x از 3x از 4x یگان رقم باشد چه کار کرده میشد؟ ما امروز در این درس روحی دیگر رو نشون میدم که بسیاری وقت استفاده برده نمیشود. وقتی شما این 2x رو دیدین و فاصله رو داشتین اگر x بین همین کنجا باشد گیرین همین دو رو چیزی نباشد ضرب کنین، یعنی 2x میشد و فاصله ها رو هم همین 0 و p هم با 2 ضرب کنین. این میشد با 0 بین 2p. اکنون شما همین 2x رو بین 0 و 360 گرادوس میبینید کدام کنجا درست میباید. و چیکار میکنه؟ این میشود 2 رو اگر به طرف راست گیرم کوسینوس 2x برابر 1 تقسیم 2. اکنون به خاطر بیاریم کدام کوسینوس با 1 تقسیم 2 برابر است. از در اینجا 2x بودنش مهم نیست به ما. کوسینوس مثبت است 1 تقسیم 2 و کدام کنجا به این درست میشود. میبینیم که در یکم چهارک و در یکم و چهارم کوسینوس ما مثبت است، یعنی کنجای ما در همین جا است. و میبینیم چی میشود؟ کدام کنج 1 تقسیم 2 این کوسینوس 60 گرادوس یعنی p تقسیم 3 است. و اگر من در دو چهارم چهارک یافتن خواهم چیکار میکنیم؟ در درس پیش نفهمیده بودم 2p مینوس همین کنج p تقسیم 3 این میشود 5p تقسیم 3 یعنی کنج شما در چهارم چهارک در اصل چی است؟ 5p تقسیم 3 است. یعنی اکنون شما یافتین کنج شما x نه 2x برابر است به p تقسیم 3 یا اینکه 5p تقسیم 3. و از اینجا دیده میتونیم که از ما میپرسد x رو و در اینجا چیکار میکنیم و به شکل پیشینه میبریم. همش رو به 2 تقسیم میکنیم، یعنی 2x رو اگر به 2 تقسیم کنیم این چی میشود؟ x میشود و جوابش هم به 2 تقسیم میکنیم p تقسیم 6. یا اینکه این هم به 2 تقسیم میکنیم 5p تقسیم 6 است. این نمود راه رو ما یک چند سوال کار میکنم نصیب فهمو میشود و از اینجا میدونیم که دو ریشه داره و اون ریشه چی است؟ p تقسیم میشه و 5p تقسیم میشه فهم میشود. اگر از شما چند ریشه دارد در بسیار سوال هم خیلی است چند ریشه داشتن اگر پرسد یک گروه میدونیم که 2 یعنی به x کردن شرط نیست. دوام میکنیم. اکنون با فاصله داشته است بعد 0 و 270 گرادوس p تقسیم 2 مدلی 2 کوسینوس 2x برابر چند ریشه دارد. در اینجا ریشه ها رو کدام ریشه بودنش مهم نیست، چند ریشه دارد. باز با هم مانند است چی هستیم؟ 2x است. بیاین همش رو به 2 ضرب میکنیم. این میشود 2x بین فاصله چند است؟ 0 و 3p. این چی معنی؟ یک بار دور میزنیم با نیم بار دور میزنیم. 3p هم معنی دارد. و از اینجا اگر مدل کار کنیم چی میشود؟ کوسینوس 2x برابر است با 1 تقسیم 2 میدونیم در مثبت است. در یکم و چهارم چهارک میکوبیم ما کنج‌های خودمون رو چی بودیم؟ p تقسیم 3 است. در یکم چهارک در چهارم چهارک اگر خواهیم یافتم چی میشود؟ 2p مینوس p تقسیم 3 میشه 5p تقسیم 3 میشود. لیکن بین 0 و 360 گرادوس ما با نیم دور باید راه کردیم. چی میشود؟ همین با همین کنج میباید لیکن بعد 2p بعد یک دور خوردن، یعنی سیوم کنج ما این در اصل وقتی احتاب میکنیم باز میبیاییم از نو، حتی از نو میرویم باز به اینجا میبیاییم. این چی میشود؟ 2p جمع p تقسیم 3 این میشود 7p تقسیم 3 است. از اینجا ما دیده میتونیم که کنج های ما یعنی 2x برابر شده میتواند به p تقسیم 3 یا اینکه 5p تقسیم 3 یا اینکه 7p تقسیم 3. و دیده میتونیم که در اینجا 3 تا ریشه داره. نه اگر سوال باشد که کدام کنجا هستن در اصل بعد چیکار میکنیم؟ x رو به 2 همش رو به 2 تقسیم میکنیم. این میشه p تقسیم 6 5p تقسیم 6 7p تقسیم 6. از اینجا دیدیم 3 ریشه داره. با یک بار دیگر این آخران قسمتش رو کردن شرط نبود چون که در سوال چی بود؟ چند ریشه داره. من دیده میدونم که 3 ریشه داره. دوام میکنیم.
بین اکنون 0 و 180 گرادوس داشته مدل 2 سینوس 2x چند ریشه دارد. من در اینجا تو رسمش رو موندم. چیکار میکنیم؟ با 2 ضرب میکنیم، میشه 2x بین 0 و 360 گرادوس، یعنی در یک دو. این چی است؟ سینوس 2x بعد 2 رو به طرف راست میگیریم، 1 تقسیم 2 است. میبینیم سینوس کی مثبت است، در یکم و دویم مثبت است، یعنی کنج‌های ما در یکم و دویم چهارک هستند. بعد فکر میکنیم کدام کنج 1 تقسیم 2 رو میدهد. این البته که 30 گرادوس p تقسیم 6 است. اگر من در دویم چهارک گرفتن خواهم چیکار میکنم؟ p مینوس p تقسیم 6 میکنم و چی میشه؟ 5p تقسیم 6 میشه. یعنی بسیار بعض وقت p میگم p میگم، یعنی باید فکر فهمو است. 5p تقسیم 6 میشد. از اینجا دو کنج هست و چیکار میکنیم؟ 2x برابر به p تقسیم 6 است یا اینکه 5p تقسیم 6. اینجا که سوال چند ریشه دارد؟ دو ریشه دارد. تمام. اگر اشک پرسد کدام ریشه اند، همش رو به دو تقسیم میکنیم. دوام. اکنون تانگنس بین 0 و p با 2x است. بیایم با 2 ضرب کنیم برای فهمان بودنش. بین 0 و 2p بین 0 و 360 گرادوس. اینجا میتونیم که تانگنس 1 است، یعنی مثبت. تانگنس کدام وقت مثبت است؟ در یکم و سیوم. اول در یکم چهارکمون کنج رو ببینیم. کدام کنج به من 1 رو میتره؟ از این کنجای مقصود است 45 گرادوس یا اینکه p تقسیم 4. و من همین کنج رو در سیوم چهارک یافتن میخوام که به کدام کنج تعلق دارد. همین چیکار میکنیم؟ اگر در سیوم چهارک باشد p جمع p تقسیم 4 میشه، یعنی 5p. اگر خط کشم این کنج 5p تقسیم 4 میشد، یعنی 2x برابر است به p تقسیم 4 یا اینکه 5p تقسیم 4 است. دوام نمیکنم چون که بین 0 و 2p از اینجا با چی پرسید؟ چند ریشه دارد؟ دو ریشه دارد، یعنی جواب ما یک بار دیگه میدونم. اگر با یک بار دیگه کدام ریشه باشد بعد به دو تقسیم میکنیم. اکنون هنگامی x مدلوی که در کوالیتی هستن با از روی فرمول کوالیتی کار کردن در کار است. چه کار میکنیم؟ مثلا این نمونه سوال ببینید کوسینوس 2x کوسینوس برابر 1. ما باید به خاطر بیاریم کوسینوس 2x رو چقدر نوشته میتونیم. اگر در درس پیش نگفته بودم میتونیم مثلا کوسینوس کوادرات x مینوس سینوس کوادرات x نوشته میتونیم، یا اینکه 2 کوسینوس کوادرات x مینوس 1 یا اینکه 1 مینوس 2 سینوس کوادرات x. اکنون باید فکر کنیم کدامش رو انتخاب کنیم برای مدل کار کردن. در این نمونه سوال ها ببینید همین دیگر نامعلوم چیز کوسینوس برای همین از جهت کوسینوس گیریم، یعنی دویمش رو گیریم 2 کوسینوس کوادرات مینوس 1. برای چی؟ ما مدل رو از نمود یک نامعلوم تبدیل داده می‌کنیم و بعد کار کنیم آسان‌تر می‌شود. یعنی مدل ما چی می‌شود؟ 2 کوسینوس کوادرات x مینوس 1 مینوس 3 کوسینوس x برابر 1 است. بعد اکنون بیاین همش رو به یک طرف جمع کنم. این میشه 2 کوسینوس کوادرات x مینوس 1 مینوس 3 کوسینوس x مینوس 1 برابر 9. اکنون اگر با ساده تر کرده نوشتم 2 مینوس 3 کوسینوس x مینوس 2 برابر 9. اگر دقت کنید این مدلی چی است؟ این مدلی کوادراتی است. اگر دیده نتوانید چیکار کنیم؟ بیاین عوض کنیم. کوسینوس x رو بگذار a باشد و اگر اینو از نو نویسیم 2a کوادرات مینوس 3a مینوس 2. این مدل کوادراتی شد. مدل کوادراتی با کدام رو به قوس‌ها جدا کرده میتونیم یا اینکه با فرمول کوادراتی. بیاین به قوس‌ها جدا کنیم، این آسان‌تر است. این میشود 2a جمع 1 و a مینوس 2. اگر قوس‌ها یک شویم باز همین ifade باید گیریم 2a کوادرات مینوس 3a مینوس 2 درست است. اکنون میگم a چی به چی برابر است؟ این مدل کوادراتی a برابر مینوس 1 تقسیم 2 a برابر 2 و ما a لازم نیست. ما a رو از نو به چی میگردیم؟ کوسینوس. ما تریگونومتری کار کردیم مدلوی کوسینوس مینوس 1 تقسیم 2 و کوسینوس x برابر 2. از اینجا ببینید یک ریشه رو باید خط زنیم برای چی؟ کوسینوس x همه وقت قیمتش بین مینوس 1 و 1 باید شود. در اینجا 2 میشد، برای همین این خطا است. این کنج نیست که 2 تیه. قیمت ما ماکسیموم 1 میشد، مینیموم مینوس 1 میشد. و یک این مدل رو کار میکنه. این مدل ساده است. اکنون کوسینوس x مینوس 1 تقسیم 2 باید به خاطر بیاریم کی کوسینوس مینوس است در دویوم و سیوم. این 1 تقسیم 2 کدام کنج است؟ چه که دیده بودیم این p تقسیم 3 در سوال پیش نکار کردیم.
пи тақсими 3 аст, яъне 60 градус аст. лекин минуса ба дуюм ва сеюм чорагаҳо тааллуқ дорад ва ҳамин кунҷро ман дуюм чораг агар ёфтан хоҳам чикор мекунам? P минуси P тақсими 3 мекунам. Ин мешавад 2P тақсими 3 дар сеюм чораг бошад P ҷамъи P тақсими 3 мекунам. Ин мешавад 4P тақсими 3 дар чорум чораг. акнун бо нигоҳ мекунем, аз мо мехоҳад ки байни 0 ва P, яъне байни 0 ва 180 градус кунҷиро ёбем мегӯем. Дар инҷо якта мехе кунҷа аст, 2P тақсими 3 ва аз инҷо мамин якта реша дорад. лекин агар савол мебуд байни 0 ва 2P бошад, дута реша мешуд. лекин дар инҷо якта реша дорад. боз ҳангоми x дар ин фосила бошад, модули инро кор кунем. боз ба ҳамон монанд аст. 6x-ро мо агар ҷудо кунем аз рӯи формулаи пешина, чӣ хел навишта метавонем? Агар ман як бора нависам, аз ҷиҳати синус акнун мекунем, чунки ин ҷиҳати синус аст. Ман сеюмашро интихоб мекунам, инро интихоб мекунам. Ин мешавад 1 минуси 2 синуси квадрат 3x ҷамъи 4 синуси 3x минус 3 баробари 0. Як бора 3-ро ба тарафи чап гирифтам. акнун ман инҳоро ҳамашро ададҳоро ҷамъу тар кунам ва ҳамашро ба минус зарб кунам, осонтар мешавад. ё агар нофаҳмон бошад, биёед як ба як нависам. ҷамъи 4 синуси 3x минуси 2 баробари 0. ҳамин минус аз ҳамин минус халос шавем, ҳамашро ба минус зарб занем. 2 синуси квадрат 3x ҷамъи 4 синуси 3x минуси 2 баробари 0. акнун модули квадратӣ шуд. биёед синуси 3x-ро a гӯем. ин мешавад 2a квадрат ҷамъи 4a минуси 2 баробари 0. акнун мо инро ба чикор мекунем? Бо рӯйёри формулаи квадратӣ ё ин ки ба қавсҳо ҷудо кунем. Ин мешавад 2a минуси 2 a минуси 1 баробари 0, ки дар асл ин чи аст? a минуси 1 дар квадрат баробари 0. аз инҷо метавонем ки a баробари чанд аст? 1 аст. фақат дар 1 0 мешавад. ба мо a лозим нест, ба мо синус, яъне синуси 3x баробари 1 аст. акнун нигоҳ кунед 3x аст. биёед ҳамашро ба 3 зарб занем. 3x кунҷҳои байни 0 ва 3p-ро дида мебароем. ин кадом кунҷҳо ҳастанд? ва мусбат кадом кунҷ ба 1 баробар аст, ҳамонро бинем. ин кунҷи фақат 90 градус аст, ё ин ки p тақсими 2 аст. ба ин кунҷ омадем. ин як решаи мо фақат дар ҳамин ҷо аст. мо метавонем як круг кунем, бо ним круг кунем. як круг агар равем, 2p-ро мегирем, ҳамин кунҷ буд, бо ним круг меорем, ки бо ҳамин ҷо мебиёем. яъне дуюм кунҷи мо p тақсими ҷамъи 2p баъди як круг кардан. ин мешавад 5p тақсими 2. яъне чӣ хел дида метавонем? чанд реша дорем? ду реша дорем. агар не кадом решаҳо ҳастанд, пурса чикор мекунем? p тақсими 2 ва 5p тақсими 2 аст. ҳамашро ба 3 тақсим мекунем. ин мешавад p тақсими 6 x мо дар инҷо нависам p тақсими 6 ва 5p тақсими 6 мешавад. лекин дар инҷо кифоя буд истодан. чанд реша дорад? ду реша дорад. саволи охирон ин камтар дигаргун боз кор кунем барои фаҳмоштан. синус 2x косинус x чӣ хел кор карда мешавад? мебинем. аз инҷо решаи хурдтаринро ёбем мегӯянд. биёед аввал ҳама решаҳоро ёбем. синус 2x-ро чӣ хел навишта метавонем? аз рӯи формулао доштем. мо метавонем 2 синус x косинус x нависем. биёед нависем 2 синус x косинус x ва косинусро ба тарафи чап гирем. косинус x баробари 0. ва ин модулиро чӣ хел кор мекунем? аз қавс берун биёем. косинус ба ҳарду ифода як хел аст. аз қавс агар берун косинус x 1 минуси 2 2 синуси x минуси 1 баробари 0. аз инҷо ифода маълум мешавад ки косинуси x баробари 0 аст, ё ин ки 2 синуси x минуси 1 баробари 0 аст, ки ин ба синуси x 1 тақсими 2 баробар аст. акнун биёем кунҷҳоро ёбем. x-ҳои мо бояд байни 0 ва p бошад. 0 ва 180 градус бошад. кадом кунҷ косинусро ҳал кунем? Якумашро ҳал кунем. косинуси кадом кунҷ ба 0 баробар аст? мо медонем ки ин
90 градус аст. Кунҷҳои махсус аз ҷиҳати пи нависем пи тақсими 2 ё ин ки 90 градус. Як дарозани айне бо 270 0 медиҳад ба мо, лекин мехоҳад ки байни 0 ва пи дар инҷо кифоя. Дуюмаш мерем синус x 1 тақсими 2 синус дар якум ва дуюм мусбат аст. Ин кадом кунҷ аст? 30 градус аст, яъне пи тақсими 6 аст. Агар дар дуюм кунҷ ёфтам, дар дуюм чорак ёфтан хоҳам, дуюм кунҷро p минуси пи тақсими 6 мекунам. Ин мешавад 5 пи тақсими 6. Давом намекунам, чунки байни 0 ва пи кунҷҳоро ёфтем. Кунҷ метавонад шуда пи тақсими 6 ё ин ки 5 пи тақсими 6. ва аз инҷо аз ҳама хурдтарин кадом кунҷ аз ҳама хурдтарин? Албатта ки кунҷи пи тақсими 6 аз ҳама хурдтарин аст. Яъне ба градус гардонем, ин 90 градус аст дар асл, ин 30 градус аст ва ин 150 градус аст ва аз ҳама хурдтарин пи тақсими 6.